وش اتک ئے ماں جرمن بلوچی دیوان ءَ۔ مرچی ما وان ایں wichtige Verben۔ Wichtige Verben۔ یعنی اہمیں ویرباں ما وان ایں۔ ویرب کجام اَں؟ ویرب اِش اَں۔ Sein یک ویربے، haben یک ویربے، heißen یک ویربے، kommen یک ویربے، wohnen یک ویربے۔ Sein مطلب بیگ، ہما ہستیں۔ او انگلش ءَ sein ہمے لبز ایں کہ I am، ہمے am ایں۔ فرض کن کہ یکے گوشی کہ I am پلانا، ما پلانی ایں۔ اے ہمے am ءِ کارا کنت ایں دا۔ فرض کن ایشی ءَ تو چو وان ئے، ich bin نوید، ما نوید آں۔ اے haben، haben ءِ مطلب کہ منی کرا چیزے ہستیں۔ منی کرا یک گاڑی ہستیں، منی کرا یک موبائلے ہستیں، اے ہمے ہستا، ہمے بیگیں۔ آ ہما جند بیگیں sein کہ مردم جند ہما بیگیں۔ او اے مردم کرا چیزے ہستیں۔ Heißen مطلب کہ نام ایں۔ نام ایں۔ Wie heißen Sie؟ تئی نام کئے ایں؟ او ich heiße نوید۔ او kommen مطلب کہ آیگ۔ Wohnen نندگ۔ ہما نندگ کہ تئی لوگ ایں، ہمودا کہ تئی لوگ ایں، تو ہما شہر ءَ نشتگ ئے نا، ہما نندگ ءَ گوشنت۔ چو اے حساب ءَ تو کائے کرسی سرا، تحتے سرا، اے گونا نندے، اے نندگ ءَ گوشنت sitzen۔ اے wohnen ہمے تئی کہ تو کجا زندگی کنگا ئے۔ گڑا ما مرچی ہمے چیزاں گیشینیں کہ ہمے ویرب چون بدل بنت۔ فرض کن اے لفظ جند sein ایں، ہردے کہ ich اتک، گڑا دیما bin کئیت۔ ہردے کہ du اتک، دیما bist کئیت۔ ہردے کہ er، sie، es اتک، اے سئیں جدا جدا کاں، اے سئیں جدا جدا۔ ہردے کہ یہ Querstrich، یہ لکیر نام ایں، کشیں لکیر ایں، ایشی نام ایں Querstrich۔ Strich لکیر ءَ گوشن، quer کشیں، کشیں چو بی، کشیں لکیر۔ اے اتک گڑا ist کئیت۔ Wir sind، ihr seid، sie او sie۔ اے ہمے sie ایں کہ ادا اتک، او اے sie ہمے sie ایں کہ تو یک مردمے ءَ دیم پہ دیم ءَ گوں گپا ئے، گوں جنینے بہ بی، یا کہ فرض کن یا کہ چہ تو مستر بہ بیتیں، یا کہ تو آئی عزت واسطہ sie گوشے۔ چونائی تو du ہوں گوشت کنے۔ اے سرا جبر نہ کہ تو لازم sie بگوشے، تو du ہوں گوشت کنے۔ Sie دیما sind کئیت۔ Ich مطلب من، du مطلب تو، er، اے er گوشاں، er مطلب آ مردین، sie مطلب آ جنین، es آ چوک۔ Wir ما، ihr شما، sie آ جنین، او Sie تو۔ ادا ما شمارا گیشینت دا کہ ich کہ آت، گڑا اے دیما bin کئیت۔ Du کہ آت، اے دیما bist کئیت۔ Er، sie، es کہ آت، آئی دیما ist کئیت۔ Wir دیما sind کئیت۔ Ihr seid، Sie، Sie sind۔ Sie دیما sind کئیت۔ ہمے رنگا haben ئیگا۔ ورب جند haben ئے، haben۔ بلے ich کہ کئیت گڑا ich habe۔ Du hast، er، sie، es hat، wir haben، ihr habt، زی ہاب ایں۔ گڑا ہمے رنگ ءَ ہائیسن ئیگ ءَ۔ انچو کہ ہائیسن ایں، ہائیسن ئیگ انچو۔ Ich heiße، du heißt، er, sie ist, er, sie, es heißt, wir heißen, ihr heißt, sie heißen۔ Kommen ئیگ ءَ ہمے رنگ ءَ ich komme, du kommst, er, sie, es kommt, wir kommen, ihr kommt, sie kommen۔ ہمے رنگ ءَ wohnen۔ Ich wohne, du wohnst, er, sie, es wohnt, wir wohnen, ihr wohnt, sie wohnen۔ Sie wohnen۔ گڑا ایشی ءِ مثالے کہ چونی ادا داتگ کہ ہما Ergänzen Sie die Verben und vervollständigen Sie die Sätze mit Informationen über sich۔ Ergänzen گوشاں پر کنگ ءَ۔ ایشی پر کن ہمے ورباں کہ جملہ آں گوں ہور وتی جند ءِ انفارمیشن ءَ دینت۔ فرض کن ادا دیما اتکہ wie heißen۔ اینی کارداری کہ دیم ءِ لبز چی ایں؟ اگہ ادا du بہ بیتیں، گڑا ادا لکھگ بیتیں wie heißt، ادا du بیتگا، wie heißt du۔ بلے ادا چونکہ sie ایں، گڑا heißt نہ اتیں، گڑا مکمل لبز انت کہ heißen۔ Heißen۔ آ جواب دنتیں، ich heiße حنین۔ Heiße ای ڈبل ایس سرا لکھگ بی اوں، او ادا ای ایس ست سرا اوں لکھگ بیت نا۔ جرمنی ءِ اے لبزے کہ، یا اسپلنگے کہ ڈبل ایس ءِ کارا کنت۔ Ich heiße حنین۔ منی نام حنین ایں۔ چونکہ آ جنینے ءَ چی چست کتگ ءَ sie گوشتگ تے، مردینے ءَ تو sie گوشت کنے، پرواہ نیست۔ گڑا آئی جواب دا کہ ich heiße حنین، منی نام حنین ایں۔ Wie alt، ادا sein اتکا۔ نی ادا کہتے ہیں sie، چونکہ sie کہتے ہیں، گڑا اے sie ءَ ما ادا گندیں۔ ادا کہ sie کہتے ہیں، گڑا sein جاگہ sind کہتے ہیں۔ نی ادا اے لفظ sein ہے، sein ہے۔ لفظ sein ہے، بل ادا کہ sie اتکا، گڑا ادا sind کہتے ہیں۔ اگر ادا du بیتیں، گڑا ادا bist بیتگا۔ اگر ادا فرض کن er بیتیں، گڑا ادا ist بیتگا۔ نی ادا کہ sie ایں، گڑا ادا sind کہتے ہیں۔ Wie alt sind Sie؟ تئی عمر چنچک ایں؟ فرض کن آ گوشیت ich، چونکہ ich ات لفظ sein ایں، ایشی دیما bin کہتے نا، ایشی ادا لکھتا کہ ich bin، فرض کن 30، 30 سال منی عمر۔ Ich bin 30 Jahre alt۔ فرض کن مردمی کہ آئی عمر 30 سال ہے۔ گڑا لکھی کہ 30 سال منی عمر۔ Woher kommen؟ لفظ kommen ہے۔ نی ادا کار داری کہ ادا چی ہے؟ نی تو ادا اے جملہ توکا تو چون لکھی ہے نا؟ چونکہ ادا sie ہے، گڑا ادا کہتے ہیں woher کمت نہ بی، کمست نہ بیتیں، گڑا ادا کئیتیں کومن، کومن جند کئیتیں۔ کومن زی۔ چونکہ ادا زی پوم ءَ گپ بیگا ایں، دیم پہ دیمی گپ بیگا ایں۔ Woher kommen Sie؟ جست کنگیں، تو چہ کجا اتکگے؟ گڑا جواب بیتیں، Ich komme aus Balochistan. ادا ہر ٹیم ملک نام کئیتیں، من چہ بلوچستان ءَ اتکگاں۔ Wo wohnen Sie؟ Wo wohnen Sie؟ چونکہ ادا زی اتکا، گڑا wohnen کئیتیں۔ Wohnt نہ بی، wohnst نہ بیتیں۔ اگہ du بیتیں، گڑا ادا بیتگا wo wohnst du۔ بلے ادا کہ Sie ایں، گڑا ادا کئیتیں wo wohnen Sie؟ جواب پدا ہمے وڑا بیتیں کہ ich کہ کئیتیں، گڑا ایوکا e لگیت آخریا۔ Ich wohne jetzt in، ہنی وتی گپا گوشیتیں، من چہ بلوچستان ءَ اتکگاں، اودا جست کو برزا گوشتی، گڑا ادا جواب دئیگیں، Ich wohne jetzt in، وتی بازار نام لکھیت نا، Hannover۔ Hannover. Ich wohne jetzt in, ich wohne jetzt in Hannover. Ich من، wohne من نشتگاں، jetzt ہنی، in یعنی کہ ہنوفر توکا نشتہ نا، ہر چیزے کہ تو شہر توکا ئے، شہر توکا بے گڑا تو اودا in گوشے۔ In Hannover، ما ہنوفر توکا نشتگاں۔ اے کہ Sie والا فارم بی، Sie والا ما گیشینت، نی du والا کئیت۔ Befragen Sie jetzt ein Kind۔ تو جست بکن یا چکیا، کہ آ چک کہ نام کئے و چک ءِ عمر چنچکیں و چک چہ کجا اتکا و کجا نشتہ؟ اے سوالاں جستی بیتہ۔ نی ادا کئیتیں wie، چونکہ ادا heißen ایں، ادا کہ دیما du ایں، گڑا ادا کئیتیں wie heißt، wie heißt du؟ تئی نام کئے؟ جواب پدا بیتیں، Ich heiße Karl۔ منی نام کارل ایں۔ چونکہ اے چکے، اے جستینے، wie alt، ادا sein اتکا، گڑا ادا کئیتیں bist۔ Wie alt bist du؟ تئی عمر چنچکیں؟ پدا ادا کئیتیں Ich bin 8 Jahre alt۔ ادا لکھتا acht۔ 8 Jahre alt۔ Ich bin 8 Jahre alt۔ منی عمر 8 سال ایں۔ Acht گوشاں ہشتا، Jahr گوشاں سالا، alt گوشاں عمرا۔ Woher، اے کہ kommen ایں، گڑا ادا بیتیں woher kommst، woher kommst du؟ کجا چہ اتکگے تو؟ Ich komme aus Deutschland۔ من چہ جرمنی ءَ اتکگاں، ڈچلینڈ ءَ چہ۔ ڈچلینڈ ءِ جرمن توکا نام، جرمنی ءِ جرمن زبان ءَ و ڈچلینڈ گوشنت۔ Wo wohnst du؟ Wo wohnst du؟ چونکہ ادا wohnen اتکا و دیما du ایں، گڑا ادا wohnst کئیت۔ ادا wohnen پدا نہ ایت نا۔ Ich wohne in, ich wohne, ich wohne in Berlin۔ من برلین ءَ نشتگاں۔ برلین جرمنی ءِ کیپیٹل شہر۔ من برلین ءَ نشتگاں۔ و ما امیت کناں کہ ما شمارا اے کہ وانینتاں، ایشاں شما شریں وڑیا سرپد بے۔ و اگاں شمارا جستے بی، لازم وتی جستا جہلا بکنے۔ و اے ویڈیو بیت کہ ما سئے ٹکرا شے بکناں، چہ کہ چو مزن بیتیں۔